السلام علیکم، میں تساں نا میزبان پرویز جٹ، تساں تکی رہے جی ماڑا یوٹیوب چینل پرویز جٹ ڈڈیال، اس کی سبسکرائب کرسو، لائک کرسو اور شیئر کرسو۔ ناظرین، میں اج موجود ہاں جناب امب مل نے نزدیک، بالکل گیٹ نے باہر سامنے۔ آٹا مہنگا نام۔ جی ناظرین، جناب ماڑے نال موجود ہے ناظم صاحب، تفصیلی انہاں نال ملنا ہے کہ اج تساں کس حوالے نال جناب ہڑتال کیتی گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک، الحمدللہ۔ سب توں پہلے تے تساں نا شکر گزار ہاں، جڑے آئے ہو اتھے ساڑی آواز بنے ہو۔ اج نا جڑا دھرنا ہے، اے عوامی ایکشن کمیٹی نا پچھلے دناں تھی اساں انہاں کی وارن وی کیتا سی، جڑا ڈڈیال نی عوام کی آٹا نہیں ملی رہیا ہے، او آٹے نی جڑی مقدار ہے، کوالٹی ہے، تساں جے بالکل چوکھر نا چوکھر ہی ہے۔ تے دوسرا نمبر ڈڈیال نا کوٹا سی جڑا، اس کی گھٹ لائی کے انہاں تقسیم کیتا، گھٹ کیتا ہے نے۔ او 450 ٹن سی، اس کی مڑی 160 پر آندا نے، تے ہن 140 ہے۔ یعنی کہ 5-6 ہزار گتھی بنی ہے، لیکن او وی عوام کی پوری نہیں لبنی پئی ہے۔ اس حوالے نال جڑا دھرنا جڑا اج اساں دتے ہے نا، جے ڈڈیال نا جتنا وی کوٹا ہے نا، پرانی سطح پر بحال کیتا جائے، تے اس غریب عوام کی جڑا آٹا ہے نا، او ایک روٹین نے مطابق آٹا تقسیم کیتا جائے۔ تے یہ چیز ہے، انہاں کولوں جلے اساں پچھنے ہاں جے ڈڈیال نا کوٹا، جڑا وزیر خوراک ہے، انہاں کولوں پچھو تے او آنے جی ڈڈیال نا کوٹا پورا آیا۔ جلے ملے جی پچھو تے ہے جی نہیں، ساڑے کول آٹا نہیں ہے، تے میں تساں لکھی تے دیو نا۔ جے اساں کی جڑا آرڈر ہے سی، اساں اس نے اپر تقسیم کرساں۔ اس نا مطلب یہ ہے جے جڑے وزیر ہن، انہاں نی ملی بھگت ہے، تے یہ ہے، یہ آٹا گھٹ کری، کرپشن کری، یہ اپنی جیباں بھرنے ہن، تے عوام جڑی ہے، او روڈاں پر دھکے کھانی ہے۔ عوام اپنی دیہاڑ مزدوری بھی چھوڑنی ہے، تے لینا کھلی تے آٹا گھننے سے جس ویلے اسی تے آٹا اس کی لبھنا بھی نہیں ہے۔ ایک تے دیہاڑ بھی اس نی گئی، دوا نمبر اس نے بال بچے سے آٹا بھی نہیں لبھنا آیا۔ تے اس مارے اساں اج دھرنا ملے نے باہر دتا ہے، اور انہیں کی یہ ہے اپیل ہے، گزارش ہے، جڑا ڈڈیال نا کوٹا ہے، اس کی فی الفور پورا کیتا جائے، پرانی سطح پر بحال کیتا جائے، اور اس نی کوالٹی جڑی ہے آٹے نی، یہ بہتر کیتی جائے، اور عوام کی ایک ترتیب وار جس طرح پہلے پرانی سطح پر تقسیم ہونا سی، اس طرح تقسیم کیتا جائے۔ بہت شکریہ۔ بہت شکریہ جی۔